আসসালামু আলাইকুম ও রহমতুল্লাহ দেশ কিংবা প্রবাসে যে যেখান থেকে শুনছেন সবাইকে আন্তরিক মুবারকবাদ এবং ভালোবাসা প্রিয় ভাই বোনেরা আমি আপনাদের সাথে রয়েছি রাকি আজাদ বাসার এখন আপনারা যে রুকিয়াটি শুনবেন এই রুকিয়াটি কলেরা এবং বসন্ত রোগে যারা আক্রান্ত তাদের জন্য খুবই কার্যকরী এই রুকিয়াটা শোনার সময় তিনটা জিনিস ম্যানেজ করবেন এক গ্লাস পানি ষাটটি আজওয়া খেজুর এবং একটি অলিভ অয়েল তেল এই রুকিয়াটা শোনার পরে যদি কেউ এই রুকিয়া পড়তে সক্ষম হন তাহলে আপনি নিজে পড়বেন পড়ার পরে আপনার সামনে রাখা পানি এবং অলিভ অয়েল তেল এবং খেজুরের উপরে ফুক দেবেন ইনশাআল্লাহ তিনটা ফুক দিতে পারেন পাঁচটা ফুক দিতে পারেন সাতটা ফুক দিতে পারেন যিনি কলেরা কিংবা বসন্ত রোগে আক্রান্ত তাকে পানি পান করতে বলবেন অলিভ অয়েল তেল মাখতে বলবেন এবং খেজুর প্রত্যেক দিন রাতে একটি করে আজওয়া খেজুর খেতে বলবেন ইনশাআল্লাহ প্রিয় ভাই বোনেরা আমরা আপনাদের সকলের কাছে দোয়া প্রার্থী আমরা চেষ্টা করছি যে যত ধরনের সমস্যা রয়েছে প্রত্যেকটা সমস্যার সমাধানে আমরা আমাদের সাধ্য অনুযায়ী রুকিয়াগুলো আপলোড করার আমরা আপনাদের সকলের কাছে দোয়া প্রার্থী আমাদের সকলের জন্য দোয়া করবেন ইনশাআল্লাহ আর হ্যাঁ ভক্তি সহকারে এই রুকিয়াগুলো শুনবেন ইনশা আল্লাহ মনে রাখবেন রুকিয়া এবং কবিরাজি চিকিৎসা কখনোই এক নয় কবিরাজি বিভিন্নভাবে মানুষ কবিরাজের কাছে গিয়ে প্রতারণার শিকার হয় কিন্তু রুকিয়াটা হলো সম্পূর্ণ কোরআন সুন্নাম অনুযায়ী করা হয় এটা হুজরে পাক সাল্ল আলহিউসাল্লামের সুন্নাত কেমন এজন্য আল্লাহ রব্বুল্লা আলামিনদের উপরে বিশ্বাস রেখে ভক্তি সহকারে এ রুকিয়াগুলো শুনবেন্লাহ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين <تصفيق> <تصفيق> بسم الله الرحمن الرحيم ويشف صدور قوم مؤمنين ويشف صدور قوم مؤمنين ويشف صدور قوم مؤمنين ويشف صدور قوم مؤمنين ويشفي صدور قوم مؤمنين ويشفي صدور قوم مؤمنين بسم الله الرحمن الرحيم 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 لا إله, لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين بسم الله الرحمن الرحيم وإذا مرض فهو يشفين وإذا مرض فهو يشفين بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل هو للذين آمنوا هدى وشفاء وَشِفَاءٌ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآَنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ بسم الله الرحمن الرحيم وان يكاد الذين كفروا ليزلقونك بابصارهم لما سمعوا الذكر ويقولون انه لمجنون وما هو الا ذكر للعالمين بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم اللهم انا نسالك من خير ما سالك منه نبينا نبيك محمد صلى الله <سؤال> عليه وسلم. عليه وسلم. عليه وسلم. صلى الله عليه وسلم. ونعوذ بك من شر ما استعاذ منه نبيك محمد صلى الله عليه وسلم. وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله. بسم الله الرحمن الرحيم. اللهم أنت رب لا إله إلا أنت

بسم الله الرحمن الرحيم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ويشفي صدور قوم مؤمنين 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 بسم الله الرحمن الرحيم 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 لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين بسم الله الرحمن الرحيم وإذا مرضت فهو يشفين وإذا مرضت فهو يشفين بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل هو للذين امنوا هدى وشفاء وشفاء بسم الله الرحمن الرحيم وننزل من القران ما هو شفاء ورحمه للمؤمنين بسم الله الرحمن الرحيم وان يكاد الذين كفروا ليزلقونك بابصارهم لما سمعوا الذكر ويقولون انه لمجنون وما هو الا ذكر للعالمين بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم اللهم انا نسالك من خير ما سالك منه نبينا نبيك محمد صلى الله عليه وسلم عليه وسلم عليه وسلم صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذ منه نبيك محمد صلى الله عليه وسلم وانت المستعان عليك البلاغ ولا حول ولا قوة الا بالله بسم الله الرحمن الرحيم اللهم انت رب لا اله الا انت أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضال <applause> آمين. بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ وَيَشْفِي صُدُورَ قَوْمٍ مُؤْمِنِينَ وَيَشْفِي صُدُورَ قَوْمٍ مُؤْمِنِينَ وَيَشْفِي صُدُورَ قَوْمٍ مُؤْمِنِينَ ويشف صدور قوم مؤمنين، ويشف صدور قوم مؤمنين، ويشف صدور قوم مؤمنين، بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين بسم الله الرحمن الرحيم وإذا مرضت فهو يشفين وإذا مرضت فهو يشفين بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل هو للذين آمنوا هدى وشفاء وشفاء بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء dul lil mu'minin بسم الله الرحمن الرحيم وان يكاد الذين كفروا ليزلقونك بابصارهم لما سمعوا الذكر ويقولون انه لمجنون وما هو الا ذكر للعالمين بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم اللهم انا نسالك من خير ما سالك منه نبينا نبيك محمد صلى الله <سؤال> عليه وسلم عليه وسلم عليه وسلم صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما من منه نبيك محمد صلى الله عليه وسلم وانت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله بسم الله الرحمن الرحيم اللهم أنت رب لا إله إلا أنت خلقتني وانا عبدك وانا على عهدك ووعدك ما استطعت اعوذ بك من شر ما صنعت أبو لك بنعمتك علي وابوء بذنبي فاغفر لي فانه لا يغفر الذنوب الا انت لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم